السلام علیکم پیارے دوستو، میں صدیق بلوچ، تساں ݙیہدے پیو میݙے یوٹیوب چینل سرائیکی منڈا ون۔ پیارے دوستو، اڄ مختیار لغاری دے کجھ ݙوہڑے ہن، سݨدے ہیں شاہنواز شانی صاحب کنے۔ اور اڄ محفل ہوسی، زبردست محفل ہوسی، تساں ݙیکھو تہاکوں مزہ آسی، ساکوں نہیں آوݨی، تہاکوں مزہ آسی، تساں انجوائے کریسو۔ تے سݨو اڄ شانی خان دی آواز دے وچ ݙوہڑے۔ اڄ اساں رونق بݨاوݨ واسطے تاکہ دوست خوش تھیون، انجوائے کرن۔ ٹھیک ہے شانی خان، تساں اپݨا شروع کرو۔ اے سدھ کائنی رنج کیوں رہندے، بس تند مقسوم دے کٹ گھندے۔ اے سدھ کائنی رنج کیوں رہندے، بس تند مقسوم دے کٹ گھندے۔ اوندا دل آہدے کوئی رت رووے، تہوں ݙیکھ فقیر دی ٻٹ گھندے۔ میݙیاں ݙوہنیں اکھیں کڈھ گھندے، پھٹ پھٹ تے مرچاں سٹ گھندے۔ میݙیاں ݙوہنیں اکھیں کڈھ گھندے، پھٹ پھٹ تے مرچاں سٹ گھندے۔ مختیار فصل جݙاں پک پووے، چنج پھندے چا پر پھٹ گھندے۔ ایویں روز نناویں وس پوندن تیݙی مونجھ دی برسات دے وچ۔ ایویں روز نناویں وس پوندن تیݙی مونجھیں دی برسات دے وچ۔ بکھ تس دا ہوش وی نہیں ہوندا۔ بکھ تس دا ہوش وی نہیں ہوندا، ہوندا ݙینہہ لنگھ ویندے تیݙی تات دے وچ۔ کئی واری مر مر جیندا ہاں، اعتبار کریں ہک رات دے وچ۔ مختیار کوئی آسرا ہا کائنا، تہوں ٻیٹھے ڳیوں حالات دے وچ۔ پیارے دوستو، تساں شانی خان دی آواز وچ سݨ گھدے ہک ݙوہڑا مختیار لغاری دا، تے ہک اساں سݨویندے ہیں، اور تساں ایں تے غور کریسو۔ آہدے جڳ اوپرا ہا جیں ورتا ہا، میکوں توں وی کوڑ مریندا ڳئیں۔ میکوں آہدا ڳئیں میں تیݙا ہاں، میکوں آپ کنوں نکھڑیندا ڳئیں۔ توں ݙینہہ ݙینہہ ڳئیں میکوں وتھ ݙیندا، میݙے نال کراڑ کریندا ڳئیں۔ تیݙا اپݨا شوق ہا نکھڑݨ تے، ایویں ہتھ صدیق بلوچ تے ݙیندا ڳئیں۔ میݙو خط بھیڄی احسان کیتی، تحریر کوں ݙیہدیں رو ݙینداں۔ ہر حرف ایندا تصویر تیݙی، تصویر کوں ݙیہدیں رو ݙینداں۔ تحریر ایہو جہی۔ توں لکھدیں تیݙو نہ آساں، توں لکھدیں تیݙو نہ آساں، ایں تیر کوں ݙیہداں رو ݙینداں۔ مختیار میݙی تقدیر ایویں، تقدیر کوں ݙیہدیں رو ݙینداں۔ زبردست۔ پیارے دوستو، اے پہلے شانی خان ہی سݨائے تہاکوں، اے سدھ کینی رنج کیوں رہندے، بس تند مقسوم دی کٹ گھندے۔ تے اڄ ساکوں آپ کوں تے نہیں آندے، اساں آکھے مختیار لغاری دے ہک ادھ ݙوہڑے تہاکوں سݨا ݙیوں اور انجوائے کرو خوب۔ اڄ دی جیڑھی محفل مشاعرہ ہے، ایویں کݙہیں کݙہیں ہک ہک جیڑھا مشاعرہ تھیندا رہ ویسی اور تہاکوں سݨویندے رہ ویسوں۔ امید کریسوں کہ تہاکوں اڄ دی ویڈیو پسند آسی۔ اللہ تعالیٰ تساں سارے دوستوں خوش رکھے، سلامت رہو۔ ویڈیو ݙیکھو۔ ساݙی زندگی دے وچ اے پہلی ریکارڈنگ ہے۔ ہاں، ساݙی زندگی دے وچ اے پہلی ریکارڈنگ ہے۔ اساں کوں کجھ اے ݙوہڑے جیڑھے ہن پسند ہن مختیار لغاری دے، اساں آکھے تہاکوں سݨوا ݙیوں۔ کیویں؟ آئندہ وی انشاءاللہ قطرہ جیڑھی جھجک ہوئی یا کوئی چیز تے مزید تہاکوں اچھا بݨا کے سݨیسوں۔ مزید جیویں شانی خان آکھے، مزید ایویں کݙہیں کݙہیں جیڑھا نا انجوائے ہوسی، محفل ہوسی، محفل بݨیندے رہ ویسوں، پروگرام تھیندا رہ ویسی۔ تساں خاص کر اساں بݨیندوں تساں دوستیں خاطر اے پروگرام جیڑھا نا آئندہ وی ایویں تھیسی۔ تساں خوب انجوائے کریسو۔ تے اگر ساݙے چینل تے کوئی نواں دوست ہووے تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک تے کمنٹ وی ضرور کریسو۔ اللہ تعالیٰ تساں سارے دوستیں خوش رکھے، سلامت رہو۔ ملسوں نیکسٹ اچھی ویڈیو تے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔